یو پیلم دے چراغے نوم دے بارود کا توپا او پاگے کے دنگریزان رول دے مستر کلا ساٹ تاٹ خاپاٹا را چھا مسلمان ہمیشہ دا پارا بغاوت کئی لارشے او مسلمان لداؤ ہوئے ہے چھے تاسو دا پارا با شکل جوڑے گی کالج با جوڑی گی او پاتلے با جوڑی گی تاسو با دو پپیشو گئے ڈاکم خزمائی اکارو گئے اسے نا مسلمان نا بغاوتو نگی او کلچ بغاوت کئی نا بیا لارشے او تو بے پیو لگوئے او دا کورونا والا تبا برباد کئی ولی چھے دا سمینگ دا پار یو غٹ میں شند ہے ننگ بلندن تا دو اخپل کرنا تبا اطلاع ورکو ننگ دا بس شاباشی راکے ننگ با دھیر کامیابیو او بیا پا پاکستان کے بس امینگا نم بولن کے گے نم